گلی محبتی من مایل به شکفتن دارد. عروسم پیراهنی تویونه به بر کرد و به ابروان چشمانی خود سرما میکشد. پدر، عشق چیست؟ من به استقبال آن چگونه آماده باشم؟ عشق چیست؟ عشق چیست؟ من از آن همیشه در هراس بودم، از آن می گریختم. چون که عشق و مرگ در سفر همیشه یک جایند. آنها جدا نمی شوند، مثل چوپان و رمه. چوپانی محبت خودی مرگ است، آنچنان که پلنگ برفی پاده نخچیران رو، بزهای کوهی رو خزیده خزیده نگهبان می کند. تنی بیاید، جمع شدیم. یک قصه رو گوش میکنید. بیاید. ششتیم. آنها هنرپیشگان سیار بودند، در توی سور می سرایدند و می رقصیدند. تو هیچ چشمانت رو از مردانی زیبا نکندیده. خطا میکنی دوستم. چشم آنها از من کنده نمیشوند. تو به مثل آبشار که از کوه فرود می آید مانندی. زیر هر یک سنگ ماروار پیچ و تاب میخوری. این طور نگو دوستم. من از رشک سوختم. تنها مرد میتواند ما را از این کار خلاص یابد. بیمور بیوفا، بیمیر.
محبت آمد و عالم دگر شد، محبت آمد و عالم دگر شد، گل باغ بهار جلوگر شد، گل باغ بهار جلوگر شد، موجی دریا چشمی دلخواست عمر انسان جان بخواست. به آتش سوگند میخورم، به رسم زردشتیان قدیم، ساکنان همین کوه ساران، که تو را تا دم مرگ دوست خواهم داشت. اما کسی که این سوگند رو میشکند، بگذار به زیر این تنگنا فرود آید، به زیر زمین که از آن جایها تا حال کسی برنگشته است، حتی ماهی. اگر برایت هم بگذار جسمی او رو کرگسان پاره پاره کرده فرو برند. سوگند میخورم، سوگند میخورم، سوگند میخورم، سوگند میخورم عزیز من. سوگند میخورم. मस्त मस्तों में मैदानियाने मस्त मस्तों में मैदानियाने गाँव के मस्तों में मैदानियाने गाँव के मस्तों में मैदानियाने شینم شینم یادی گلی لاله کنم در باغ درام یادی تو را ناله کنم در باغ درام بوی کنم بوی تو نیست بوی تو رسد کو کفم باره کنم در باغ درام بوی کنم بوی تو نیست بوی تو رسد کو کفم باره کنم مست مستم میدانیانه मस्त मस्तों में मैदानियाने गाँव के मस्तों में मैदानियाने गाँव के मस्तों में मैदानियाने
اینجا عروس سلام میشه و پدر عروس سلام عروس سلام میشه و دور عروس و پر عروسا عروس سلام میشه و خود سلام خدای ما سمتش داد رحمی علا برنش داد ندارستن کنم آیات بنا بنا همیشه علا باشه همه خیلی گران شود آمین الهی آمین به برکت دیدار رسول خدا طلبت مقصودت مرادت حاجتت علت بی اهمیت برآورده خیر گرداند عروسی با قدم شود ای چهره زیبای تو رشک بتان آذری هرچند وصفت میکنم در حسن از آن بالاتری آفاق را گردیدم مهر بتان ورزیدم بسیار خوبان دیدم حالکی لبم از شما مهتابی شبم با شما یار بازو بندم را بده بازو بندم را بده بازو بندو گوش بارو گلو بندم را بده بازو بندو گوش بارو گلو بندم را بده خالکی لبد نصیبم باشی تو اگر حبیبم یار بازو بندت به من است بازو بندت به من است بازو بندو گوش بارو گلو بندت به من است بازو بندو گوش بارو گلو بندت به من است بازو بندم را بده یاری دل و جان تویم بازو بندم را بده یاری دل و جان تویم عاشقی روی تویم یاری غزل خوانی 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 تویم آفرین آفرین کام بتزن بچما رحمت رحمت رئیس رحمت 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 حاضر سخن به رئیس کلخوز محترم رفیق تعریف خواجه افتاده می شود مینت دارم دوست دوستان عزیز ما امروز زیر آسمانی به‌حدود سر این دسترخوان خوردکک تویانه نشسته نوخانه‌داران عزیز را تبریک و تهنیت می‌گوییم هم از نام اهل کلخاز خاصه از نام خودی زایر
саидович фахриддинов ва ҳам бо супориши калоншавандаҳои дахлдор ба шумо ана ҳамин гӯсфандеро ки дунбааш дар ноҳия ҳатто дар тамоми олам калонтарин аст тӯҳфа мекунем. чаро гӯсфанд? ба ҳамин ният ки ҳаёти шумо дар оянда навхонадорони азиз мисли дунбаи ҳамин гӯсфанд бою фаровон ва паҳну ҷунбон бошад. муборак бошад. گلی دیدم و مانند پری بود لالا لالا گل لالا رنگش تنهایی و کپکی دری بود لالا لالا گل لالا و گفتاری خوشی بیچاره عاشق لالا لالا گل لالا قدش نقد و زبانش شکری بود لالا لالا گل لالا الا ای نازنینی گلزارم انیس و مونس و شبهایی دارم و یک جلوه بودی از بری من دوام و طاقت و صبر و قرارم لالا لالا گل لالا دوام و طاقت و صبر و قرارم لالا لالا گل لالا و گلشن آمدی خوب ناز کردی چی خوش آغوش خود را باز کردی نسیم صبح در گلشن شکوفت ز رخسار سخن آغاز کردی لالا لالا گل لالا ز رخسار سخن آغاز کردی لالا لالا گل لالا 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 گل
درخت به 1000 رسیده است. عمر انسان همگی 100 سال است. маълум мешавад ки парвардигор дарахтонро нисбат ба инсон бештар дӯст медорад. ها پروردگار هر انسان را مثل کیهان دوست می دارد. از این رو نمی گذارد که وی تا پیری عمری پر از عذاب و مشقت را گذراند. سلام علیکم. و علیکم. کجا روانه ای شمسی عالمگیر؟ اما برگوی افتخار خلق ما مهری کجاست؟ با وقتی رقص مبزونش هم اشوله خواندنهایش دردانه های عشق بر رخساره های ما جاری می شد. مثل قطره های باران در بیابان ها. عشق همان باران است در بیابان. عشق همان سموم است در بیابان. پیغمبرمان فرموده در این عالم چون مسافر باید زیست. به چیزی باید دل نبست. من با مهری خود در این عالم سرگردانم. بچه ها شمسی سازنده. شمسی سازنده ما شما را شناختیم. شمسی سازنده. چرا شما تنهایی؟ مهری ما در کجاست؟ بله مهری ما کجاست؟ مهری ما کجا شد؟
میبینی میهری، همه تو رو میشناسند، دوست میدارند، اما تو سوگند شکستی. زیبایی تو رو به یاد می آورد. آنگاه که تو برعکس می چرخی. وای داد، سرم سفید شد مثل این دریا.
айо шавҳари азизи ман, чаро ту маро дар хобам куштӣ? ман ки туро интизор будам, аммо ба ҷои ту кор дат омад. ту на танҳо маро, балки худатро низ қатл кардӣ. дилам бароят месӯзад. меҳрӣ, месӯзад. ту пас аз марг ҳам мунису ҳамдами ман ҳастӣ. танҳо туро дӯст медорам. ҳама чизи атроф чеҳраи туро ба ёд меоранд. бештар аз ҳар чӣ ки ҳаст. пазмонат шудам меҳрӣ. танҳо туро. 10 рӯз шуд дар хаёли ту месӯзам. дар ҳамон ҷо бояд муҷассама ҷой гирад. дар ана ҳамон хамгашт ҷойгир мекунем. дар наздикии он як боғчаи нав бунёд карда гулҳои рангу ранг мешинем. пайкараи пуллодӣ бояд даромадгоҳи колхозро оро диҳад ва ҳар шахси воридшударо бояд истиқбол гирад. дар интихоби ранг бояд хато накунем. барори кор. рафиқ Тариф Хоҷаев, хоҳиш мекунам ба ман ёрӣ диҳед. ҳукми маро ба ҳукми олӣ азияти абадӣ маҳкум созед. ман гуноҳи азиме содир кардам. шумо талаб доред? ман аз рашк занамро куштам. ба ман ёрӣ диҳед. оё ҳаст дар олам марде ки зани худро куштан нахоҳад? хусусан агар зан пир бошад. ҷанг миёни марду зан абадист. аллома фрейд дар ин бора навишта буд. ман мехоҳам бо занам бипайвандам. абадӣ. вай маро дар зери замин, андаруни хум, дар ҳавзи яхоб интизор аст. хеле пазмона шудам. аммо ҷазое ки барои гуноҳҳоям дар рӯи замин таъин карданд кофӣ нест. гуноҳи ман азим. дар он ҷойҳои баландтар гуноҳам бузург аст. хорошо. аввал ту бояд ба ватан фоида биоварӣ ва баъд аз он ту аз дӯзахи рӯи заминӣ мегузарӣ. мо туро ба кони уран мефиристем. барои мамлакат бомбаи атомӣ зарур. дар акси ҳол мо ҳама ҳалок хоҳем гашт. барои одамкушӣ ба ту 10 соли ҳабс муқаррар мекунем. лекин ту хурсанд шав. дар он ҷойҳо аз 3 сол зиёд зинда намемонад. ту маъшуқатро дар зери замин дар дӯзах вомехӯрӣ.
خانه‌اش را کشته است 10 سال. رفیق بالکن کمک کنید و من کاری از همه وزنین رو دهید. تو چی؟ 10 سال در اینجا کار وزین کردنی؟ ای پسرم میدونی که در اینجا از 3 سال زیاد عمر نمیبینن. اینجا بیا. به نزدیک این موی سرت میریزد کل میشوی. انا سرت مثل همی سنگ ها میشود. رادیاتسیا پسرم. یک به 4 طرفت نگاه کن. مردم دیه همه مردن. لیکن برای وطن بمبای اتمی لازم است. قرآنی تاجیکی لازم است. تو اول برای وطن خدمت کن، بعد می روی از قفای آنهایی که رفتند. عموما تو درباره عمر خیام چیزی میدانی یا نه؟ ای خدا، از آمدن و رفتن ما سوده کو. بستار امید عمر ما توده کو. چندین سر و پای نازنینان جهان می سوزد و خاک می شود. دوده کو. گویا عمر خیام این را برای ما و شما گفته است، برای انمی شخصه های ما. بره دورو.
بازو بندم را بیده بازو بندو گوشوارو گلو بندم را بیده بازو بندو گوشوارو گلو بندم را بیده آرام شوید شمس شمس آرام شو شمس آرام شوید شمس شمس آرام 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 شمس آرام مملکت بام بذاره تو با کدام گناه محبوسی؟ اوران تاجیک SSR را حمایت کرد و اوران در هر یک ملک باید یک نفر حقگو باشد و آن انسان مثل دانه تخمی است باید در زیر خاک بخسبد و من آنچنانم زیر خاک
اوه، من در این مجرای زیر زمین ابداً روز شدم. گم شدم، ماندم. اینجا سرنم است و صدایم خراب گشت. ولی من هنوز تو را دوست دارم. بیگو، تو خودت را چرا فدا کردی؟ چرا کشتی؟ دلم به خودم نی، به تو می سوزد. 10 سال می شود که من اندرون زمین در همین کانهای معدن دور عزراییل زنده به زنده می سوختم. خاکستر شدم، کور شدم، آب و ادا گشتم. اینجا از مخفخانه هم بدتر است، زیرا ما از قعر معزن طبیعت او رنگ کنده بیرون می آوردیم تا که از آن بمب اتمی یعنی سلاح مرگ را سازند. من تو را کشتم و به اختیار به مرگ هزاران نفر آدمان سببگارم. ای معشوق عزیزی من، ذره تأسف نکرده در جنگ ها هزاران آدمان را از جان محروم می سازند. هرچند تنها الله می تواند جان ستاند. اما تو از گناهی کرده‌ات آمرزش خواسته ای. زنده بمان و روح خود را پاکیزه نگاه دار. تو هنوز عمر زمینیت را طی نکرده ای. ولی من تو را پزمان شدم مهری، خیلی زیاد. 10 سال شد پزمانم. شمس، آماده باش. لشولوشت را گیر. الکی 10 سال گذشت. تو زنده ای؟ من
دلم نمیبایست بمیرم. مهری مرا آنجا انتظار است. گپم درست؟ انتظاری؟ گوش کن، من همه اینجا رو شخصی کردم یا همراه کار میکنی. تو الکی گناهت رو شسته ای. نه، گناه آدم کشی رو در زمین نمیتوان شستن. من مهری را خیلی پزمان شدم. خیلی و خیلی پزمان شدم. 10 سال است پزمانش هستم. شمس مهری آمده، نوری واپسین روزگاران، غنچه های نوشکفته امید و آرمان. چقدر شمایت پزمان شدم. اصلا کوی داداش، شیرین کوی داداش، چرا دیرم کجا بود؟
پس از 100 سال از شمار آنهایی که حالا در روی زمین نفس میگیرند، عشق میورزند، امید و آرزو میپرورند و ترانه میخوانند، نفری هم نخواهد ماند. اما خاطره شمس و مهری از یادها نمیزداید، عشق نمیمیرد، جاودان است.